یہ کیا ہویا؟ رنگ بھی زیادہ نہیں دھولی اڑیا انہاں؟ کیا کراں، غریب بندہ سا، انہاں لٹی چھڑیا اپر۔ غریب نہیں، امیر آخو ہے۔ غریباں رنگ نہیں دھولیا جانا۔ وہ امیر ہی سمجھو جو کچھ ہے۔ رنگ سب دھولیا جانا جتھوں کچھ نکلنا ہوا ہے۔ جی۔ کتنے پوڑے اگلے؟ سارا غصہ جڑا ہے نا محلے، انہاں انہاں بڑی کڈیا ہے۔ سارا پیا ہے، پچھے بھی دیکھی نا۔ اوئے ہوئے، اگوں پچھوں انہاں نیلا پیلا کری اڑیا ہے۔ کیا کریے جی؟ اللہ پوچھی۔ نہ، نہ۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، سو تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تہاڑی خدمت چ پھر حاضر ہاں جی ایک نئی ویڈیو کے انتہا۔ اس ویلے میں آئی چکے ہاں جی روڈ پر۔ تے تساں تکنے ہوسو، باقی میں جڑا ہے جی او بہت ہی خوش ہاں، کیونکہ اج لبسی ہے کھانے واسطے اساں کی دیگاں نا سالن۔ اس تو بعد چاول، ٹکے، اے ہن جسلے اتھا جاساں اس ویلے پتہ لگسی کہ لبنا کیا۔ خوشی نی وجہ کیا جی، اج ساڑے بہت ہی پیارے بھرا ہے جی وقار پردیسی فرام چھترو، انہاں نا ہویا ہے نکاح۔ انہاں اساں کی فون کیتا ہے کہ تساں اچھو ہے ساڑے گھر، تے تساں کی دتی جاسی ہے جی دعوت۔ دعوت ہن کتنی بڑی ہوسی ہے، ذرا اتھا جاساں تے پھر پتہ لگسی ہے۔ باقی انہاں کی دینی ہے مبارکباد۔ اور کافی ٹائم ہوئی گیا سی تساں کی شادیاں نیاں ویڈیو کوئی چیک نہیں سن کرائیاں، تا ہن کوئی شادیاں نا سیزن آئی گیا واپس، کیونکہ اے جا سیزن ہونا ہے، اس ٹائم کی ہونا ہے جی ولیتیاں کی چھٹیاں۔ تا انہاں نا ناں وی جڑا ہے نا جی وقار پردیسی۔ ہن انہاں نی شادی جڑی ہوئی ہے پردیس وچ ہوئی ہے یا اتھوں ہوئی ہے، اے تاں کوئی نہیں پتہ۔ اے ذرا اتھا جاساں تاں اس ویلے پتہ لگسی ہے کہ شادی ہوئی کیڑی جگہ ہے۔ تو باقی ہن جلنے آں وقار بھائی ہوراں نے گھر۔ باقی ایک مسئلہ اے وی ہے کہ انہاں نا اساں کی گھر کوئی نہیں پتہ۔ اے ہن لوڑنیاں لوڑنیاں جانا پیسی ہے کہ انہاں نا گھر ہے کیڑی جگہ۔ تو باقی ہن پہنچنے آں انہاں نے گھر۔ ذرا بھکھ جڑی لگی ہوئی نا جی، او بڑی ڈاڈھی لگی ہوئی۔ آخر کار اس ویلے میں پہنچی آیا جی چھترو بازارا وچ۔ دکاناں ساریاں بند دیاں، کوئی بندہ اساں کی نظر نہیں آئی رہیا، نہ کوئی بندے نی ذات نظر آئی رہی ہے۔ اے اساں کی کوئی دکان نظر اچھنی پئی ہے کھلی ہوئی، کیونکہ شام نا ٹائم ہوئی چکیا ہے، شام نے ٹائم وچ سارے لوگ جڑے ہیں جی او گھراں وچ لگے جانے۔ اے اساں تکنے سوئے پاپا ہور جائی رہے گھر ہی ماڑے لے۔ ساجی کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، اللہ شکر۔ کیا نام ہے ماڑے پاپے نا؟ محمد علی نام ہے ماڑا۔ کیا جاسو؟ نال ہی گھر ہے ماڑا۔ نال ہی گھر ہے؟ اے سامنے کیمرے والا۔ اچھا، ادھر۔ جی۔ تے میں جانا سی وقار پردیسی نے گھر، کیڑا راہ جاسی ہے؟ یہ راہ جاسی۔ یہ راہ جاسی ہے؟ کودا کہ جاسی ہے؟ وعلیکم السلام۔ استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک بھائی صاحب۔ صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ باڑیاں وچ نکلی جانا پینا۔ اچھا، گڈی نہیں جانی ہے؟ گڈی؟ ہاں، ہاں، وقار پردیسی۔ توڑ کھڑساں جی، اللہ لے اتھوں نے گھر، وقار پردیسی نے گھر۔ گڈی ہن سہی آننی پیسی، اپنی گڈی کونی آندی۔ رکشہ کنی ساں جا ہو، رکشہ۔ دلخائیں جائی رہے ہیں، دلخائیں ملنے ہیں، پیدل جاؤ یا موٹر سائیکل جاؤ۔ ہاں، یہ کوئی چنگے کام تے نہیں نا۔ چنگے کام تے نہیں نا۔ کیا نے جی؟ یہ گل ہے۔ اور سناؤ؟ اور ٹھیک ٹھاک، تس سناؤ؟ کہڑے محلے رہنے ہوئے؟ میں وقار پردیسی ہوراں اپر طوطا پہاڑی ہونا آیا۔ طوطا پہاڑی؟ ہاں، ہاں۔ اتھا طوطے زیادہ ہے کیا ہے؟ طوطے زیادہ۔ اساں کی تھوڑی دیر اتھوں ہی آ، تھوڑی آسان آ، چھوڑا۔ کتنا دور ہے گھر بنانا؟ ہن چھوڑی آسان، 5 منٹاں راہ توڑ وقار پردیسی نے گھرا باہر انٹری آسان ہے، روڈ گیٹا باہر، جب تو توڑ سے چیک ہو میں سو میں چھوڑی دے چھو کے میں اتھوں مڑی تے گواں نا، توڑ انہاں نے گھر پہنچی جانا۔ چلو، چلو جی، چلو۔ ناں کیا سا؟ عمران۔ عمران۔ جی۔ محلہ؟ طوطا پہاڑی۔ طوطا پہاڑی۔ جی۔ سب پہاڑی پر طوطے رہنے ہوتے نا۔ طوطے پہلے پہلے رہنے تھے، ہن لوکاں کو نہیں چھوڑے۔ اساں گئے تو نسی گئے۔ ہاں، ہاں، اساں باقی ہن پاپے عمران نال جاساں جی۔ جی۔ عمران ہی دسیا نا؟ ہاں، ہاں، عمران۔ اے اساں کی توڑ چھوڑی تے اس طرح وقار پردیسی رہنے گھر۔ گھر۔ باقی پاپا میرا لفٹ لبھی گیا، لفٹ بھی نسی گیا، ماڑی اساں نسائی ہوئی ہے۔ ہن کھانا تو صحیح کھوانا پیسی۔ اتنے دوروں میں کھانا کھانا تھا۔ کھواساں نہیں جناب۔ تساں آپ کھادا کونی؟ اساں کھاساں ہن آ جائی تیار۔ میں تو آنا تساں بھی سارے نال جلو، وقار پردیسی نے گھر تھا دے کٹھے پاپے پہ دوست ہی ہمارا۔ بچپن نا۔ سو جب 14 سالاں لگنا تو 18 سالاں نے جناب۔ 18 سالاں نے۔ اتھے گیم میں بائی بھی ہونی سی، میں گیم ہے کرو نا۔ آتا ہے۔ میں دند تک چاہنا سنے۔ او دند تو رہن دیو نا، چھوڑو جی۔ میں یہ چیک کرنا، میں جوان ہوئی گیا یا کھڑے۔ او جوان میں ہوئی گیا جناب، کیا کرنے؟ باقی اے گپ شپ ہوئی پاپے نال جی، تو ہن اساں جلنے وقار پردیسی ہوراں نے گھر تک ہن توڑ پجی جانا۔ چنگی گل ہے، نہیں تاں راہی مڑی اساں۔ آخر کار وقار پردیسی ہوراں نے گھر پہنچی آں جی، اساں تکنے ہوسے ماشاءاللہ بہت ہی خوبصورت سجاوٹ ہوئی ہے گھرے نی۔ گھرے کی انہاں دلہن بنائی اڑیا، دلہن جے آئی نہیں ہے تو پہلے انہاں گھرے کی دلہن بنائی اڑیا۔ تو باقی اساں تکنے ہوسے ٹینٹ والے جنے آئے ہوئے پہلے ہی۔ بالکل، یہ گل ہے، ماسٹر جی آئے ہوئے۔ اور سناؤ؟ زبردست، تساں سناؤ۔ تساں تو سویلا سویلا پہنچی آئے ہو۔ بس جی، ٹائم یا دتا، اس ٹائم پر آیا، تساں کو لیٹ ہی ہوئی گئے ہو۔ کیڑا ٹائم؟ ٹائم تو انہاں بایا ہی کون سی ہے۔ ہاں۔ ہاں، ہاں۔ اسی تساں کھائی رہے ہو؟ نہیں، تو پہلے جو کوئی لگی تھی، انہاں دوئی لگی گئی ہے۔ میں ہمیشہ لیٹ ہی ہونا، پھر اس کا مطلب ہے۔ ہاں۔ کوئی ماڑے ساتھ بچہ شچہ کونی یا مکی گیا پہلے؟ نہ جی، کیا کرنے، تساں واسطے نہ پیسے، پیسے کسے واسطے۔ ذرا تساں نال ہوسو تے کھوالسو ہے نا، اور سارا سسٹم نہیں ہون گیا۔ اور کھوالا تساں کی۔ میں تھا کوئی جاننا بھی ہوسی یا نہیں ہون گیا؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک ہے، شکر جی۔ ہیلو۔ ہیلو۔ اے تے چھپنا جلنا ہے ہن۔ اے چھترو آیا، چھترو۔ کیا ناں نکے نا؟ محمد کیف علی۔ کیف علی چھپنا جلنا آیا تے۔ ٹوپی لاؤ نا، ٹوپی لاؤ سرا پر۔ ٹوپی لاؤ، نے فلم۔ کیا ناں ہے پاپے نا؟ جی، قاضی آصف علی۔ قاضی آصف علی۔ اج کدھر آئے ہوئے؟ اے تے وقار پردیسی نے شادی پر۔ شادی پر؟ جی ہاں۔ شادی ہوئی گئی ہے؟ اج نکاح ہوئی گیا سی۔ جنی پردیسی بنائی رہے ہو یا اتھے ہی رکھی رہے ہو؟ اجے تو فی الحال پردیسی۔ جاسی تو دھیان اللہ۔ باہر ہی جاسی ہے؟ جی ہاں۔ اتھا نہیں رہنا؟ اتھا کتھا رہنے؟ اس ناں رکھیا یا پر وقار پردیسی، او ٹھیک رکھیا ہوا ہے۔ جی۔ ہن گھرے چ انٹری شنٹری ہون گئی ہے، وقار پردیسی ہوراں نے۔ اے گیٹ ہے جی۔ تے اے نکے بھی کچھ کھلتے ہیں۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ سے ٹھیک ہے؟ کیا ناں ہے؟ کیا ناں ہے؟ ریحان علی۔ ریحان علی۔ ریحان علی۔ تساں؟ ریحان علی۔ او پاپا، او پاپا، میں دوروں پچھانی کندا۔ السلام علیکم استاد جی۔ السلام، کیا حال ہے؟ شکل کی جانی پچھانی لگنی۔ جی۔ یہ کیا ہویا؟ رنگ بھی زیادہ نہیں دولی اڑیا انہاں؟ کیا کراں، غریب بندہ سا، انہاں لٹی چھڑیا اپر۔ غریب نہیں، امیر آ ہوا ہے۔ غریباں رنگ نہیں دولیا جانا۔ وہ امیر ہی سمجھو جو کچھ ہے۔ رنگ اس حساب دولیا جانا جتھوں کچھ نکلنا ہوا ہے۔ جی۔ کتنے پوڑے اگلے؟ اگلے کو تو پوڑے آئی کرنے سمجھے وچ۔ رنگ تائیاں دولیا ہونا، رنگاں نے پیسے گھندے ہوسن نا؟ کوئی مارے کول نہیں گھندے نے۔ کس کو گھندے نے پھر؟ کیا پتہ؟ ابے کول گھندے نے؟ ہاں۔ تو پھر سو گیا رنگ دولیا نے؟ اے ماں کول جانے ہو، انہاں ڈولیا مارے پر۔ زیادتی کری گیا نا۔ کیا کرنا، سارے کپڑے انہیں گندے کری چھڑے۔ سوٹ کتنے گھندا اس نے؟ سوٹ کیا پتہ کرو 10 نے۔ شادی اس جنے نہیں ہوئی ہے، ستیاناس تو سنا ہوئی گیا۔ اے دیکھو نا، سارے بالکل ماویں زوڑے سارے گندے کیتے۔ اے ہن دھونے نال رنگ نہیں جانا۔ اے ہن سوٹ اگلی تے دینا پیسی ہے۔ یہ گل ہے۔ نہیں تے گل نہیں ختم۔ نہیں بننی۔ جی۔ ختم نہیں ہونی ہے۔ رولا پے گیا جی۔ جی۔ ملے کنڈ دینے ہیں۔ لوگ منہ دینے ہیں، تساں کنڈ دینے استاد جی۔ شادی سارے سوٹ پائی تے آئے چٹا، تساں کالا پایا۔ بس جی، کیا کریے۔ کیا نام ہے ہمارے پاپے نا؟ عرفان مغل۔ عرفان مغل۔ جی۔ وقار پردیسی زیادہ تساں میں خوش لگنے، کیا وجہ؟ بس ویسے ہی تساں ہی تکیا تے بڑی خوشی ہوئی اتھے۔ کیا بنے پاپا، آنے سے تکی تے ویسے ہی مارا ساہ نکلی جانا۔ بس یہ صحیح تکی بندہ خوش ہوئی جانا۔ ایک تو لوگ ہونے نا سمائل کرنے، خوش ہونے، اے آنے ہاسا نکلی جانا۔ میں ہن کیا بنے تھا؟ اور سناؤ، کھائی پی رہے ہو یا اجے انتظار کرنے پے ہو؟ بس اجے انتظار ہی ہے۔ کس نا انتظار سی؟ روٹی نا۔ او تے آنے سارے عوام کھائی رہی ہے، تے تساں مراج ہور آنے آئی گئے۔ جی، جی، بالکل، مراج ہور آئی گئے۔ مراج ہور آئی گئے جی۔ السلام علیکم۔ اس جناب، ویڈیو نے کیا حال ہے؟ السلام علیکم۔ ٹھیک ہو؟ کیا حال ہے جی؟ الحمدللہ۔ مبارکاں ہون۔ خیر مبارک جی۔ راشد صاحب، پہلے تے کہ تساں دا شکریہ، جیڑا تساں قیمتی ٹائم کڈی تے سارے اتھے جیڑا نکاح نا پروگرام سی اتھے آئے ہو، اے شکریہ۔ اے گل دسو کہ تساں کی گھر لبھی گیا کونی؟ گھر بازارے چوں پچھیا، بندہ توڑ گھر چھوڑی تے گیا۔ تے چھتراں لوک جے؟ اچھا، ملاقات ہونی پئی ہے۔ نہ ملاقات، جیڑا اتنا پروٹوکول دتا نے، اتھوں گھر چھوڑی گیا، اور اس تو کتنے چنگے ہوسن؟ انہاں روڈو روڈ آندا ہے، تے انہاں آخیا اس دروں جاسو ہے تے دھوڑ نے۔ اچھا۔ جھکھڑ آئی گیا۔ میں آیا جھکھڑ آیا سی، پہلے کون سی آیا؟ تساں ہن اساں کی کیا فرق پیسی جے دھوڑ ہوسی تے؟ کمارے بندے ہی ہونا، جے کوئی چہرہ خراب ہوئی گیا تے نہیں ہونا، شادی شدہ کی کیا؟ ساڑی چمک تے نکلی ہے، زیادہ تساں فیشل کرائی سی اج تے، اساں تے فیشل تے کرائی نہیں ہے۔ اے زندگی دیہاڑا ایک واری اچھنا، بندے چمکی تے رہنا چاہیدا نا۔ تے ایک دیہاڑا، باقی ہن ولیمے آلے دیہاڑا تے جنجا آلے دیہاڑا کیا ہوسی ہے؟ اس دیہاڑے وی تھوڑی جی چمک کرساں، کیونکہ ہن تساں اچھی کیمرہ بناسو تے جے نہ صحیح ہویا چہرہ تے آکھسو اس کول رونق نہیں سی ہے۔ باقی میں یہ بات سنا نیا وقار پردیسی۔ جی بالکل۔ تے پردیسی جائی رہے ہو یا اتھے ہی ہو؟ جی بالکل، جی بالکل نہیں، اے کچھ نہ بانا، تساں باؤ کتھا جاسو؟ ذرا سو ناں رکھیا وقار پردیسی پہلے، اساں یہ لگنا کہ پردیساں چ جاسو، اتھا نہ رہن گے۔ جی، شادی جڑی ہوئی رہی ہے یو کے تو، نکاح تو ہوئی گیا، تے انشاءاللہ 16 تاریخ ہے جس کی مانیاں مہندی آخنے او سی، 17 تاریخ برات، 18 ولیمہ۔ ٹھیک۔ وچ 10 دناں نا وقفہ دتا۔ جدی شاپنگ کرساں۔ شاپنگ واسطے؟ جی، شاپنگ واسطے۔ باقی اساں یہ پچھے چاچا ہوری نظر سے، کوئی چاچے دا تعارف کراؤ۔ چاچے دا نا تعارف، جتھوں ہماری شادی ہوئی رہی۔ جی۔ تے ہماری وائف نے ماموں ہورے۔ وائف نے ماموں ہے تو پر یعنی دلہے والے لوک رنگنے تے انہاں کی نہ پر رنگی ہویا۔ انہاں نے اس طرح ہویا کہ سارے اتھوں جڑے بندے گئے سن نا، او فرنٹ پہ کھلتے سن، تے او ایاں پچھے ہٹے تے نال اے پچھے سن، انہاں ہی رنگ پئی چاچا گیا۔ ویسے ہی رنگ رنگ ہے۔ چاچا ایک جیسی نہیں ہے سنا۔ نہ، نہ، کوئی گل نہیں۔ ہن اللہ پتہ پوچھی نہیں کیا ہے، جلے خوشی اللہ پوچھی نہ، نہ، جلے خوشی نے ٹائم ہویا نا، اولے بندے کو نہیں آخنے، نہیں ٹھیک ہے، کچھ نہیں ہونا۔ چلو، ہن 10 دیہاڑے رکھے نے، سامنے رکھے، شاپنگ کرانی ہے۔ ہاں، 10 دیہاڑے شاپنگ کرنی، پھر اس تو بعد انشاءاللہ شادی۔ مبارک ہویا۔ ہاں جی، اور مہمان آئے، وقار بھائی نے۔ وقار بھائی، تعارف کراؤ نا پاپے نا۔ اے سارے چھترو نے مشہور بندے چوہدری عابد صاحب۔ ٹھیک۔ انہاں سارے ماریاں 5 تاریخ یو کے لے جانا، لیکن انہاں سارے ماریاں سیٹ کینسل کرائی۔ اے ہن 2 ویکاں تو بعد جاسن۔ انہاں نا شکریہ، اے سارے خاص مہمان ہیں۔ تھینک یو۔ باقی قاری ہور آئے نے دعا واسطے۔ ٹھیک ہو؟ ٹھیک ہے، خیر مبارک۔ اسپیشل دعا واسطے سدے نے قاری ہور؟ نہ، ایہہ سارے کرکٹر ہے، اساں کٹھے کرکٹ کھیڈے ہیں۔ بچپن وچ؟ جی، بچپن ہی گیا ہن۔ ہن تو بڑھاپا آئی گیا نا۔ ایہہ کیا ہویا تساں کپڑے؟ باقی تو لوکاں صاف ستھرے کپڑے لائے، تساں کیا ہویا؟ ایہہ ہمارے نکے بھائی نی شادی ہے نا۔ نکے بھائی نی شادی ہے، تساں آخیا چلو جان دیو، کپڑے رنگو ہے کھلے۔ بالکل۔ ہاں، میں ابھی تک۔ کیا نام ہے پاپے نا؟ وقاص تے وقار۔ جی، جی، بالکل۔ کوئی رنگ زیادہ نہیں دولی اوڑیا اگلیاں؟ سارا پیا ہے، کو پچھے بھی دیکھی نا۔ اوئے ہوئے، اگوں پچھوں انہاں نیلا پیلا کری اوڑیا ہے۔ کیا کریے جی؟ چلو، سالے ہی کہہ دیا رہا ہے۔ شادی روز کون ہونی، بار بار کون ہونی۔ کون لوکاں نی چار چار ہوئی جانی، مطلب ہے۔ اے نہ ہوئے، چوتھا والا لگا ہوا ہے نمبر۔ تساں کری کنے آئے چار؟ چلو، اساں کی اللہ ہمت دے۔ بالکل، چنگی گل ہے۔ تے باقی ہور سناؤ، تساں شادی کری رہے ہو کونی؟ کری رہے ہیں۔ کری رہے ہیں۔ ہاں۔ تساں ویلے بھی یہ حساب ہونا سی یا ہن اے آیا سسٹم؟ اس ویلے بھی ہونا سی، کیاں نہیں ہونا سی؟ اس ویلے زیادہ ہونا سی یا تھوڑا ہونا سی؟ زیادہ ہونا سی۔ تو اسی کی رنگے وچ تیل شیل پیا سی یا نہ، نہ، کچا ہی ہے؟ کونی، کچا ہے، تاں ٹھیک ہے نا۔ تھوڑا ترس کھائی گئے۔ ہاں۔ تو باقی اس رنگ دولے نے کتنے پیسے دیتے؟ رنگ ہی دلوایا نال پیسے کتنے دے جائے؟ پیسے کون دیتے؟ مفتی کم کیتا۔ نہیں بھائی نے دوڑا، نہیں بھائی نے دوڑا۔ اگلے تائیں رنگ دونے پیسے لبسن۔ ہلا؟ ہاں، ہاں۔ نہیں پتا، اساں کی رواج نہیں پتا سی۔ یہ آنے خالی خادم آباد، خادم آباد ہے نا۔ خادم آباد ہے، چھترو کون یار رواج؟ چھترو رواج کون؟ نہ، پورے پاکستان چ ہی رواج ہے۔ پاکستان چ، میں بھی نہیں پتا سی۔ تو باقی ایک بار اس طرح کی پھر مبارک ہے جی، خیر مبارک جناب۔ تاکہ کھانا شانا لگی گیا کونی؟ ہاں، کھائی پی رہے بندے، بس کچھ کھانے کو۔ پھر میں گلنے کیسے لایا؟ ٹیبل شیبل اساں دسو، ٹیبل آر بنانا۔ پتہ لگنا اے وقار بھائی نے بھرا ہی ہے۔ سارا غصہ جڑا ہے نا ماحول، انہاں انہاں بڑی کڈیا ہے۔ کیا وجہ استاد جی؟ بس جی، بالکل۔ کوئی زیادہ تساں پسند آئی گئے سے انہیں کہ ماڑے آلے انہاں پیالے جڑے آئے سے نا، سارے تساں بڑی دولے۔ کیا نام ہے ماڑے پاپے نا؟ سلیم نام ہے۔ سلیم نا۔ آج گئے سو ہے دیہاڑیاں پر؟ ہاں، دیہاڑیاں ہی گئے۔ دیہاڑے پئی گئے؟ نکاح بھی ہوئی گیا؟ نکاح بھی ہوئی گیا۔ مبارکاں ہون۔ خیر مبارک۔ تے باقی یہ رنگ بھول ہوئی ہے۔ کوئی جگہ نہیں بچی۔ سن نسے نو؟ اتھوں نٹھے آ۔ گیٹ تو نہیں بند کری اس نے؟ نہ، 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 کوئی۔ میں آپ کو آخیا کرتا لائی تو انہیں دیتا ہے کہ آنا ٹھکو۔ کرتا لایا۔ باقی سارے انتظام جڑے ہے نا، سسٹم جڑا ہے صحیح، خیر خیریت نال ہوئی گیا۔ ماشاءاللہ جی، اج تک پاپے ہوراں کی اگلیاں صحیح جڑا ہے نا جی، رنگی تے بھیجا ہے گھر۔ ظاہر ہے خوشی نے دیہاڑے ہی آنے تک۔ ظاہر ہے پھر کرنا پینا۔ اے کھانا شانا آئی گیا جی، پاپا ہن کھانے شانے کی بہی رہے، انجوائے کرسن ہن کھانے کی۔ اگے مراجا ملے، اگے لوکاں کی تکی رہے سن کسے رنگے دے۔ تے باقی او پاپے ہے جی، او ہن اس لے ٹیبل شیبل بیٹھے ہوئے۔ باقی ہن اساں کھانا شانا کھائی کنے اساں ملنے ہیں کھانے سوں بعد۔ تو اس ویلے کھائی تے پی تے باہر آئی گیا موٹر سائیکل آلی جگہ۔ تے اتھے اچھی پتہ لگا سی نا، میں جڑا آیا او لیٹ آیا۔ اپنی طرفوں تو میں جلدی آیا سا، پر اتھے اچھی پتہ لگا میں ہوئی گیا لیٹ۔ ساری عوام کھائی پی رہی سی تے میں پہنچیا آخر پر۔ ذرا سی جا کھانا سہی لبھا سی نا، او آخر آلے لبھا۔ تے باقی اج وقار بھائی ہوراں کی ملی نا بہت اچھا لگا۔ تے باقی انہاں کی بہوں بہوں مبارک ہوئے جی، نکاح مبارک نے۔ باقی انہاں آخیا کہ اساں کی شادی بڑی سساں، انشاءاللہ شادی بڑی سساں، او جا ماحول ہونا، تساں پتہ ہی ہے، او الگ ہونا۔ تے باقی اے موٹر سائیکل کھلتا ہوا، نیرا وی پئی گیا، تساں تکو ہے۔ تے اس ویلے جڑا ہے نا جی، او فلیش لائٹ آئی منہ اپنا تساں کی دسنے پے آں۔ تے باقی اج نی ویڈیو تساں تکی ہے، ذرا لیٹ ہوئی گیا ساں، تے ماحول جڑا ہے سی نا، او لیٹ آلا سی، تے پھر اس طرح نی ویڈیو نہ بنائی سکے۔ او تاں تساں کنے معذرت ہے۔ باقی تساں کنے اجازت، دعا نی تساں نی خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو کنے حاضر ہونے سے۔ تب تک دوستو اجازت، فی امان اللہ۔